هيلو هيلو السلام عليڪم اڄ ڳالهه ڪنداسي پاڪستاني ڪرڪيٽر شاهين شاهه آفريدي جيڪو فاسٽ بالر آهي پاڪستان جو ۽ محمد عامر جي جاء تي آهي هن مهل جيڪو پهرين نمبر تي بالنگ ٿو ڪري سو ورلڊ ڪپ ۾ جيڪا پرفارمنس ڏنائين ۽ هاڻي جيڪو بنگلاديش ۾ اڄ چوٿين ڏينهن تي ٽئين ڏينهن تي صفا ٽيسٽ ۾ باهه ٻاري ڇڏي بنگالين جا ٽانڊا ٻاري ڇڏي ۽ ان جو جيڪو تعريف انڊين ميڊيا ڪري ٿو انهن کي اڃا ناهي وسريو ورلڊ ڪپ جو ميچ انڊين ميڊيا هن مهل تائين شاهين شاهه آفريدي جو تعريف ٿو ڪري وڌيڪ پاڻ ڪلپ ٻڌي سگهو ٿا. शाहीन अफरीदी ने दूसरी पारी में पंजा लगाया, अपनी टीम को जीत के करीब पहुंचाया। जी हां, शाहीन अफरीदी, शाहीन शाह अफरीदी नाम ही काफी है। ये वही खिलाड़ी है जिसने टी20 वर्ल्ड कप में पाकिस्तान का बरसों पुराना सपना पूरा कर दिया टीम इंडिया को हराने का। किसी भी वर्ल्ड कप में पाकिस्तान टीम इंडिया से नहीं जीता था, लेकिन शाहीन शाह अफरीदी के उस मैजिकल स्पेल में जिसमें उन्होंने तीनों भारतीय बड़े